تو شعر پڑھ دیتے ہیں مظلوم صحابی معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں جنوں من دے حسن پیارا علی زادہ چن پیارا تو اس مل لردائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں معاویت سردائیں کیوں کون معاویہ کاتب پاک وحیدہ کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا نبی نو جس تے اتبارے حسن جس دا طرف دارے نبی نو جس تے اتبارے حسن جس دا طرف دارے تو اس تو بگڑ دائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں معاویت سردائیں کیوں اپنے بچوں کے نام صحابہ کے نام پہ رکھ لو گے بے اولادوں اگر اللہ اولاد دے یا اولاد دی اور دے تو اپنے بیٹے کا نام غلام ابو بکر غلام عمر رکھو گے اگر اللہ بیٹی دے تو بیٹی کا نام کنیز عائشہ کنیز حفصہ کنیز ام حبیبہ کنیز فاطمہ رکھو گے زمین آسمان کا مالک آپ کو رحمت برکت نصیب فرمائے حیات باقی ملاقات باقی والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ